nimankii qoqantii guriga loogu geliyay waa la geliyay raashinkoodii loogu geliyay gaariga baa loo geliyay ku kaadiyaa een halka degma hadana waa socda labadeedii baabuur iyo baabuur iyagu leeyahay raadan leeyahay oo kaliyiisa saddexda baabuur awooday marka bacay ku kaadinayaan maxay tahay ma duurka la maraya ma ka degan laamiga la maraya laamiga ismaaya la maraya waay askartaana la diidaa inay aragto iyo ciidanka iyo qofba inay aragto la diidaya ciidankaygan cidan wadaan ma yaqaaniin waay ah ma yaqaaniin waxay wadaan baabuurka waxaa saaran ma yaqaaniin hilbada saaran ma yaqaaniin hay hargeys yar yaa la geeyay waxay ku taalla mareefi waay ku taalla جنرال كسر دو برامج كا جنرال يوسف محمد سعد النعدة دوا وينو القاعدة هي كل مالك سنة الصومالي ومريكو كل راجنة يي وحكم إذا نل دي جري فصول عبد الله صالح النبهان أبو ضلحة السوداني تتكاس أديكم ما متقعني واقع ما سد حدود بقى سد حدود يمت كلا أفراد بواقع واي ككلا أفراد وكما يا عبد الله السوداني ها والسوداني قص عبد الله السوداني والله واي عبد الله السوداني ها يا عبد الله السوداني وكلا الله واي وأنا قاعدني وحلقي يعني أنا كان لدريلين ما عرفت قلادي عشان لدريلكي أيام برتوي كي مادين المحكي مادين إن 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 شيك محدود دكين يا صومالية أي صقلة كراس كمبوني كمبوني كي مادي هالك مرها صبرت واي رجع سمركا صومالي صقلة مريك كروا رادينا يو أوجي مريك هو رادينا يو أنا يبغى أرجع ويتين ويديين ماشي اللي راه ان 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 اماراتك واي حنتو ذا الوحي نمكم هنا يجيران ما حد كتقير اني مكان مركا هدان كور انه حلقة محاكمتا وحبدنا كاويدين دونا لكن حلقة محاكمتا اي اي دلاني سي وضدك كعضوان كحمر كدلاني نمكان مجوغين ماي ماي ما انا كدي بيسوق لين حلقة يسوق لانو ماكا واي قور ما تعرفت هذي انا هرت عرفت بوعد ده مركا سانو goormo waqtiga waxa ligi maxaa ka dayalkan hadba iyo hadiyada ha ay xasan turgay oo la socda noo yimaadeen afartoodaba afartoodaba ana dhuma min laakiin waxaan filayaa inta aan ka ogaahay in xamar laga waday oo halkaas lagiyay saasan filayaa waay laakiin markaan aad aan baranayo anigu marka halka laga wado waxa ku wada in xamar markii hore yimaadeen oo raas kamboni maras la geeyay xamar ay joogeen ka bacdi ka yimaadeen raas kamboni laga waday tuulo waa qabay laftirkii laakiin ma aan arag waay oo aadan iyo rag saas uga inay hayaan aadan noo hayo tuulo ma aha jirtay waay haddana u dalay hore wada soo qaban karay laakiin dad qof muslim ah inta la soo qabto qof kale loo dhiibo diin baneeyo ma jirin laakiin niman wax bedeli kara ma ahayn oo nimo waxtari kara ma ayna ahayn niman naftooda la dhuumanaya oo dadkan soo magan galay ay ahaayeen niman de Afghanistan wax iskula soo barteen marka maxaakimtu waxay u arkayeen niman magan galiyo u soo galay ayaga miya markii maxaakimtu loo soo arkay waa maamulna ma isahay ama marka aad maxaakimtu yaad magan galin kartaa marka aad fiiriso maxaakimta ka tusaale ahaan dad Mareykan ku doonaya oo argagaxsa caalami ah oo dhibaato u geystay Mareykan marka aad magan galin kartaan maxaakimta yaad tiin idinku sidoo magan gali kartaa anaa waxaan nahay dad Mareykanka awood badan maxaakimta islaamka waa aan nahay oo cidday doonaa magan gali kara sababtoo ah waxaan ku xiran nahay ninkii koonka iska lahaa koonka ninkii iska lahaa yaa oo ilaahay ayaan ku xiran nahay laakiin marka cid aan anagu ilaahay ka baqayna ma jirto laakiin ina cid isku taagno waana Mareykan isku taagno ama Ruush isku taagno amaan toobi isku taagno amaan adkale isku taagno marba marka ninka Washington iyo London iyo soo qarxiyo oo xamar yimaado oo magangelidin way disto ira muslim ahay waa magangelisan markaas inaan meen gelna ku qasbanahay kadib amba sifad sama kala galno iska saarno waay waan dhan wariy wax gal ku geyna kuma hay karne laakiin markaas inaan meen gelna ku qasbanahay sababtoo ah anaga islaaneyn kala jabeen waay maxay ka soo dooreen dalal ay leeyeen dalalkood maxay waadi waayeen walaalow hadda horta islaamku waa islaam islaamku laba ma xuduudna ma leh islaamku waa islaam qof kastoo islaam aan u banaanta qof islaam inuu magan galo maganna geliyo xataa qof gaala ayay u banaanta inuu qof islaam magan galo oona magan geliyo
وانا دقن وانا الدين وانا دقن مدني وحتى مسلم قالوا كل رقم قالوا سوق وانا قلتي عشان ممكن قلني بس لكن دمبليال ما دمبليال دمبليال لا دمبليال ما دي بينا مين وعالم كله دمبي كجالي سوق المراكب كويس ترى دي بينا مين واي لكن مارك أنا لفتي أنه ترك بنا تتبعنا مارك أنا نير هذا أنا دمبي أنا كجالي دي بينا مايو ما أنا إيوه يدي كرتان أنا هو أنا سو ما كان قالوا يرا كيرا تمام ده رجع بعدين واي لكن ياتي إذا كنا من محاكمة أو حمر كل شيء أو الدولة هاي العالم بقى قصرين أو أنا استاني علم لهين أو سوماليا مترين حتى ويروح حتى شباب دي دولة سوماليا هاي زين أيام هاي ذين وعسل اتكود بدل النقص واي الله النقص واي لا يا رب واي أقول إنه النقص أنا وكل شيء قرب ما درك تمام وعسل أنك أتكلم واي ها نمان هاي استشك لا بكل تكنيكا أنا ما أسمع بقولك على أنا بعوت كويس كويس وهو كان كعديد إنه قال شغل درك لا بعد أنك غلط ما تغنى طبعا بقول والله لا يا صدر من أو هلا تدري العين محمد دار وطا ما راح أفرت تكنيكا إلا صدر يلا هبا ولكن لا تدري العين ستة عمر كيتا أنا واحد أقدر عشان يطمن أنا أقدر شنو يطمن أنا واحد أربعة قالت كتير واي جنرال واي جنرال إنت عند مركا إلى يوم جلسنا واي مريكا لأن من دول ما تكو ها أما دولان دول ما لو كل قريص هذا نكي هذا نكي أماك إذا قطرت كوا عند مجن جلسوا دولان كي كم تحي وأنا حير عالمي هذين دم بيجرايو ركوسه أسوق كي دين تي دول ما تكو هي نلش هيدا واي هي شرفت هيدا سو هستما إذن كجور ما تكوت الشتيرين عند مكان مجن جلسة عند محاكمتين ما تكوت واي تشي معه هي نمانكو نمان هرتوا وي ما هذا مركي أوره مركي نيروب سوكر حيين يوك بمباسة والله باشي إيشيك تنزانيا تنزانيا سوالي فاضي هاي واي نمان مركي إسكالي ما هذا أفغانستان هي هلكن شو نمان كي يجري نوع إمارة ملا إنا هوش أسكت هذا نوع بلقى يعمل أنا كأورا يعني كذا إن كان هوش أسكت سفراء لغرى إني كذا هذا نوع بلقى يعمل لكن أنا موجي ما داعي ما كذا هذا كم هذا ما داعي لكن كل إني ما كسي بيه مادين إني ما كمر كبيه مادين للدولة ده وكذا قاعدة وأقول له مشتو أنا جو هذا مركا إني ما كنا إني ما جروب أقول له هذا مركا أنا جو نيران إني ما كي كان أنا وأجد لنا أنا شخصيا تي ذا أنا قالها الله وأنا تاجر ثاني ما كان إلا ديبي أظن حاكمتي أو على الشباب هاي أنا حاكمتي هاي ها وعلى الشباب هاي ها والشباب اللي هو سجوجا وقلت تركوا إن شاء الله ساعة عبد الغسان إما عابي أيام كسور جيدين لك ديبي هم رايكم ويديو حتى أنا ساقة بكرهوبة ويري شن مليون كهذا رجع إنه نو إلي تشوف ما ننتاس واتشوف قال شن مليون قاضو وأنا ما كان نو كان ويأجيه إني درس لي إني ما واي قول ما أمرك أقعدتي محاكمته يا الشباب إني سكوز جرال ما نو فكت ما أمرك أروح أقعد أمرك أنت محاكمته لدسين ما سمعت قلص أقعد أنت ما عنك إنتلا دسين أنا شاب يعني حقيقة بالله بني الشباب شاب وهاي كبلها كبلها وذين وارتنو كم هاي كبلها وذين وهاي كم ده يعني تعبت واي اتحاد كي بقى خايف صمي اتحاد كي شو بدل اعتصام وبكي ودر نقول ليش يرجع صوت ابو برين افغانستان ودرين يكوي افغانستان كيم وقار مريكن كيم ومريكن صوت ابو برين ولا وحم القاعده مريكن كابوري ارتصاص ممتع القاعده سيده ذا يا ابو قال كي وحكى ابو سوفيتك ابو مريكن كتابري ها صات قال كي سوفيتك صات تاغيري واي نكلي حسام بلاد وغاله ومري جري الله ونحرستان ان هو افغان هو كنت نيو سوفيتي نيو سوفيت ورا كنت ميي هو استي دد وليه ور صحره دب كدغ اربعه تي ور شي داي واي هذه لفت على كوسوفريس واقرت مرك الاتحاد كي أذكر واحد هيدنا الاتحاد وعن بيع على قاعدين أنا واحد من أنا الاتحاد كي كم ذا لكن بيع على ما بدأ هم وقمي ذا ها إذا هم وقمي ذا
لكنهم بعلاقة هذا ولا يوم مرمي أنا أقبل صابتوا إنه وياه أنا مرك إن أنا مرقف في سوبي ما عنده ولا دهين ولا هي قديبته ما أقول الدين ترى إبر كم عين مرك الشباب كي أدي ودي محاكم ثم كذا الشباب كي سكوز جرين ها يعني أنا مرك فران أوجا سكوز جرين أفر الله شو الله هوسي أي كسر دقيق نمبر كنتم حيفا يا جرون كحيفا لا يا كسر دقيق وحكسر دقيق سيا يدي واي مركان أنا كنتم هو شيوي إني إمارات وإذا شن مليون قاضو ويسوي رد ويسود بالي نعم كانوا معه لكن سوي رد هذا يسوي رد يسود دقيق وأنا سوي رد نعم كان ما أنا كيرا واي وحنا سووني من مش اللي راه نمبر كنتم لا رضي طبعاً كده دور نمو بأمريكا السعودية. وها تاريخ ده؟ والله بكون يأفرتي. واي. أي واي. واي. لو كنت أفرتي. سيف يعني. هل جالس كسعودي؟ ومرة نقول ترى شو الله سكع. واي. أنا مو عندي حمر مركي سعودي جاية. كان يرأي رضي طبعاً كده مركي إيمان عيا دورك. رضي طبعاً كده دور نمو. هرتي في فلسطين ماشي. أنا وياه نبهد لي. نبهد لي على جوال. واي. لأن كمريكا كبري هنا بهدي لايقا قوان واي لحلي مركي ما دام حامل كتك أمنو قدو مسوية أنا يدي أمنو قدو مسوية لايقا صعب واي أمنو قدو أنا مطابا وهو مسؤولية دي دوا لكن إن لو قبالك رجع الله أنا ما بنا واي لكن دي مركي دقالتا الله دقال ما وهو بنان مركي دقال محمد دلل يعني يتقل بيئة محمد تيتو تبسع كل كيان فريسان نفديك وحنا نلتشو يا حف حنا نلتشو وحنا ما شاء الله يضوا تكتوا على شيء وسعودين ما راح يبدأ ما عرفنا نمنك يا عرفنا نمنك وانا ماكو حكي تشو ما انا من الدين هاي نمنك يا تصور هذا كل شيء بيمنا يواك عصو وحنا نمنك عص انا وملكم وحلا يا قال كل ما انت ما الله يا نمنك مريكا كا حف نوابة مغلاب وحالا وحال دونتو شاهو مدوينا الصوالي انا وكاد لقينا شاهو سنة شمانك لقينا حيفا برقات ليقا دو سدي وضوء دقو به المان سدي وقرو دقو به ان نوان كاس ما رمنا وان نوسوك عنجلي كرتاه انا نوسوك عنجلي نوان كان هو حوغا حوغا كاي لكن ما أقام ضد كما قالوا ما أقام يو مرك محيستا كو أمين المرك محيس محيو أمين الناس أكيري كرتيرة و نما كان سيء إيه جادو سين إلي واي مرك أنا مهم تيار كنا ذي عدوك أنا مهم هاي نما كان أنا نما كان أنت كوا هاي أنا صاحي بنا هاي أنا كوار قبي أجيهم واي نما كان أنت كوا هاي بعد عشرة رويا كان أنت كوا هاي واي بعد عشرة رويا ندفع إيش أنا جوا واي أنا مرك نما كان ندفع واحد يوجيه، لأنه لو أنتم بين على النمك هاي، لكن إن الإسلام ما هو يديو، مركو واحد يدي النمك على كل حال، وهم كوري هذا يعني وحول بإسلام، أرتانو النمك أسمع قال ما لكم هاي، هذا نوجا هنا وهم وهم نيرا ونيرا ونيرا تاج، بس قصدي كنت جدونا بوا، واي قصدي كنت جدونا كبوني، وهذا قصدي وحن كوري قف إسلام قف قارة إن أنا أدي بالدين تيدا يديدة حوالنا إن كمان ربو وحن من كذا ما أنا لا أركو خالق أها نمبر كنتو ونكل سوت كان هذا نويا وحن آدم نمك أنا ديك حاية نالكون الله ينماي نمك أنا ياك حاية ما ياك حاية نمك كان أوكي تسكبوني ملا طول كفتي ما ياك حاية الله آدم نمك أنا نمك ما ويليام مارك المركز ويليام واي لكن وركو ذا هايسي تو وركو ذا واي هذا انه ممكن ما يوضع هذا مو يقع اتصدي رابع واي يقول انك وكعين يا رابع ورسي وتقنك وحان انه ممكن ما يلا بغا يا ضحى ذا جبه يعني كل الدقان عشان عجيب هم كوصو ذا واي نمك واشن افر واي ايو من بنتي وصاحبك يا يون أضف أنا يقعدين يا وزير قعدين الله نحن استقيم بنا عبد الله الدجان اللي يجري إيه والحمد تضمه واي إيه رفعت شنقرة
لباس النالش هذا وهاي وأديه وهاي إلى جودان إنك ليرانا أحمد جودان وجو يا كاس وانا قا وهاي أحمد جودان فلان أفغاني وانا استغرق هذا نسمع وهاي هذا وابا قولي يا مسلم لنا وكواس هذا نسمع وهاي مريكان كنا مرة مني لين كواس من بعدني لكن ما كانت عيان اللي يعني ما كواس وما لذا لما ربي مرة مني لين أنا بالنسبة لي رم بيشيقي، لكن أيوة مرة مني لي لما كان سوالف ذا، لما كان رمنا هذا المركّة أنا مركّة إني روب لما قاري لما قاري سيسي لما كيو هذا، لما باور أو غنا لما كيو لو قاري مركّة جبويكم ولا بشخص لي شكل كيو هذا، واي لما كي أو غنت يا جور اللوجو كلي ولا كلي راشم كودي اللوجو كلي قاريا بعال لوجو لي كوكاديا هل كديمة هذا النواص والله لما ذي دي بابور يا بابور يقول لي يرى هذا اللي وكل يس سد هذا بابور أولي مركب بعيك كذا من حيث ما دور كلا مريا ما كده لا من كلا مريا لا من اسمه كلا مريا واي أسكرت أنا اللي جديد أنا عركته إذا كان يقفون أنا عركت اللي جديد يعني إذا كان إذا وضعنا مية غاني واي آه ما يغاني وهاي وضعنا بابور ما صار مية غاني اللي بدت صار مية غاني هاي هرجي سير يلك حكي كتالا مريري واي كتالا انا كلام ريجنسي انا سوق تقلي نيروبي نيروبي واي نين محدين داود من بلا يرى وانا مغلا إليك وي ما انتانا نين بقى إلى السعودي ما انت بحال نوعي وانا ينين يناك مريكا نصف ورد مريكا كا سادي يدي بسلامينا بسلامينا لانو سلامي ما ينا هنو بسلامي رجل الله مقام نك واحد بيعرف هنويم هرتيسة وهذه نويم من دي ناقص وين دي قلاد أنت سنوئما واي وخبي قلاد مريكا كهاي سلام يسوع تاعي أنا إذا تري أنا أنا نعم وحنا هم كان يجي مرتقى هذي وحنا عبد أفي باش تورك واي وعمرك وكشف كيا ولا أمانك سد كرات سدوس واي خلي عبد غاسب ما ما مسني وما يلا حمر أنا مسج أدي أنت مسج واي وأسوي ما يلا طيل أدي أنا فريق ينكينج واي نفي عن الوعد أدي وصومالي أنا وعد مركا كوي أي مري مريكا أي لا قوم نوع ما أنا وأنا نايت أذوك ليقة أنا يقوك كليقة واي وهاي لجوا المدين داود مرنا سيدقي مرنا أنا هو بيسا أنا هنا دارو دم بلا ما هي دش ربعي يبغى لنا مركا نمان كي هالك أسانس كل هذا واي باورتي دي جلي بيك قار سنة يعني مركا مركا نمان كم مريكا نور سنة يعني أي كله يهين مركا نيروبي جوكت مركا نيروبي جوان سوسين ويري إن با نمان كي كور ونمان كي هذي ويدي سنة معناه بعدك باري سنة أنا أقول ليرو دمبيلة ومريح حري ميار هذا بس أظن شيء دي عبارة زي لا يعني ورب وركي هو بالضبط يعني يركني ورواد من صنطة أنا وريها عسكري يا تاعي أنا قبر المطار أنا هاي سومالة عسكري مريح كنا تاعي سأسلوب لي هذا مريح شو يري باور تاعي حد ما يجين تلب ها حيكدونه واقف سنة الله هدي عيابس نوك الله نبي أوجي أنت أوجي إنه مريم ما أوجي إنه نوك الله ها أديك كايا بيه ما تجيب بها هاي أنا كايا بيه مرك واحد واحد كويديني يا أبو أوجي ده ما أوجي واحد كويديني ويديني واي ما يقدر من أوجي أنا باور تعب حكي ما يقدر أنا هذيك واقع كوبري واي جرب كدر ما يقول كوبري أنا واي ودي شديد هاي كل شيء شديد هاي متى يعني لأن مريري ها هذا جلو مجوا ها ما يكذونه مريري جلو ما وش تونا تو سوالي ما نكير أنا رجوا هيك مرايا ما بسون تاير هذا لا هذا كذا وأنا كل هاي وانا نقول هذا أولي تبغى وأنا أقول أنا ممكن هذا هاي أقول ما يغر وأقول أيوة ما بدي خويد ما بقول هاي سكو قاعد يروح رتاع تبغى وحن وحن سيري وهذا شغلهم يا جاجوس هاي بس أيام جاجوس كون لا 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 لا
وسوق كان يهرينا ونمرات كتجوبنا ننا إلى تجوبي أصله وين مطلع كله هذا الناس وشون وعنكور وما أنت إلى أمريكا هذا من توبي أسكت ضعف الأرض ما ذاك صار يا عيسى واللي صار يسقري ما الله كان ما من صار يسقري يا الله كان هذا من كدين أنا توبي ألبان أنا أمريكا نشوف الروتة هذه اللي راي توبي يعني استغفر الله من جل وعوج إلا اللي راي متي لو أقول لوك على ده صلاة بعد هذا ده ما ذاك صار كشان صار بالي يسقري يا الله كان أمريكا يسقري سبحان الله ونعم تاجم له إلما حتى نجي مريكا إنه ما الله يعلم نكسي أيد أفريقيا سكفر كوسكري هذا الكيك يو قطبطة وكتشي دي أغلقها أسوى قطبطة انت دي وعاد من هذا النقلية النوع ما ظهر لك من هذا النقلية دين النقل النوع ما هذا يتوبي أنه سوى مرنين أسأل لدي قوة إمانا وابدي كان مريكا حسدي أمان أمان سيري ما هذا النوع ما هذا كفتا وامي مية ما هذا سوى كلان كتشو الدقية رمبر كونتم سو كون جوا قالوا طبعاً ما لكن يجو. لكن دنيا دون يان وارجع حساب كون أول ملة بركاز دت أي دون يان كون أول ملة ما فهمت دت أي دون يان أنا يعني كون هذول لكن توبي أنت لو رسول إن أنا يعني بري أنا يبغى بريسو أنت ده إني باب يسو أو هذا هم صوصيه والله أس توبي أنا أصلاً إني غلط عيل محاكم تنين محاكم تنين مركش كده وكون ما ينام ها محاكم ودرة أنا العين متغنم ها هذا الكسر كوي مثلا أهلا ما أقول يروي طبعا حسنا مركز وسيس عضل وإسامرة هلا كم مركز وسيس عضل وإسامرة هاي مرك مت وحالت شو الإسامرة هلا وقبل عطا وترجمان وعه وصلت وترجمان وعه واه حالت شو أنا أنا سوالها إلى صعبة كي مركا ترجمان كي أو جوره ركسو جورو كوعا أمريكا سو كسو جورو مرلو والله الله بالعون مش لقي مركا أنت ماما يوري كي ما دك أنا جورو ياس هالكاس ودكين جورو أنا دك نايو أوعا جورو يهرو أوعا كم واي مرسو أرنتي سو لا بد جورو دكين كي والله يا سيا إذا جس أفريق أسرني وأقصد هي بس وناس صولوا على يابا نين أديك سلا ده أمان كيس وسوقني هايو عدي بو أو غوري كيس بروح هذا يصبره أي كوشة جا غوري يرجعه وعشان كي ترجمان كوا أي قال شقيني أي غوري وكسر غوره هرو يا كام مرك على ما ده غوري تلمام يروق عند غوري عندك أنا أكيد سماه لا يغوري ماشى سمدك أنا آدم يلا جالس وتجين كي هو مرك كويري كيس أي لا يأكل جالس أفريقيا كينجت أكيد كوير واحد تيسو الدنيا لا أسقري واحد دقيق عجيب وليه يا مركا لا أسقري أنا من كله هاي هذا هاي وارنت قري على هاي مركا أنا ما واتوم يا هاي مركا واحد وقاعد تيسر دون كمريكا كوبا يني سو حبك قرصونين مركا واحد أي تايجيم العيارين مركا أنا من كله وحب وحبك كمان قرصونة بضان ورت إلهي ما إلهي وحبك قرصونين لكن وحبني أجي لكن لا شيء مو رما إني وحاس وحكوب أيام وضدك حكوب عصمان وين رمان وهيك لوين رمان تضبط أنا وحكوب جارة أيام هدينا من كاس ماشى سبسوع الطعام تضرب بضنا بابا مرجع ضدك هسينا يسببين ترتيب الأول بحال أي ترتيب الأول بحال واي أي رمان محاكمتي إسلامك إيه دلته عند ملاحظة كاهيت ضدك قار وحش يا جان أمور بهين تلاقي مقلي إنك استون عطك عريق عن مقل إن أت كوبا غادي دجال كدنا إثيوبيا إثيوبيان كو ودك سوقين أرنتها مجرتا عيال وما تصن طبعا أركي نما ما كان مفهوم بدين كا صلاة على الجل وإن شاء الله أنا وحنا قلنا إن الروم بلا وهدوك كديلا كنا وكديلا هدوك كشلنا وكشلا كنا هلين أبو ريسني شيء أسوق ده عند عداو حويري أرد سابا كنت كلمة واي هيلو أرنت هذا واحد ما ترى لو ترى أنا قف كي كان صدق كنا دولار ولي أتكي يوتوبر أتكي يوتوبر قف كي كان صدق كنا دولار ولي واي ما يصير كنا يالو يا سمي شكرا وها سمي نتكي برا يوتوبي أنك هاي إيه هو كنا يكو هذه يدي أنك أتك عني ولا قاسمي شكرا وشكرا سمي وها سمي برا يوتوبي أنك يوقع يوقع هذه
إسلام كان هذا لدرجتان يعني تيم براي سي معاكين تولي حلان قل معاكين تمام الله ويشان سيدي البيض انت إسلام أسم يعني جدا واي أنا لا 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 هاي توبي ورتو ويشوكتي سلام يقول لي توبي نو جوكتو بابي انت ويشوكتي أنا أنا سامي إنه يصير فيك سميني باي دابا ويشوكتي لكن تانجي يدعي هو كأول أول سمة شو؟ فنتريا شو؟ واي. إذا فنتريا. تجاه. وأنا بدينون أي شو؟ وأنا سلاي هاي والله بقر. والله بقر. أشو؟ إذا كنت سوالف. واي. أو قارن دينون أي شو؟ قارن على الناس كذي. دين ما دام ما هذا ودي محاكمته. هذا يقول لكم كل هاي إلا وراء دولة. ما أنا ما أنا. ما أعرف أنا ما أعرف أنا وش كده أجي النهاردة؟ واي أنا جا هرتا لبش شرودان كلا دورة نيمار كيوه سابق شرقة هاي وكان في هذا شرقة هاي لبش شرودان لما أنا وذا دريدي كان أنا جا يو شباب كنا وشباب كنا قاعد يضو وين ده وذا دلعي مركي هذا هو عذبك هذا هو سوا صاحبك أي أرض شاب نوع هاي أرض أنا شخصيا واي وأنا رجع مركي وقال لك هذا لا أتك هذا أنا يجي لك تخلص ما أنت بعنو يعني واي قرش سنين واي شو شرف واي ما قال واو بندق هذا إيرو مرتلاك دقة واو بندق وأنا كل شيء هذا إيرو مركز وكسوق أي واحد سوق إن مركا شرطه ذا وقت أوجين. واي. أنا وإن توبي ضيع الله وريد ولد ما أنا ربي. وعن ربني إن تولده أن أقاصي كقاضم. عبد الله يزون أن ذا كتاب إله قاضو أضم ذوين حاجة. وإله جنتي سين وحده وحكم أقلاه. ماذا ويا أنا هاو أنا أهل ربي أنا كم الله فرو. سلام مو بالله فرو. إسلامكم ما بلغتوا شيخ شريف إنه كرسي كقاطع عبد الله يوسف ما وصله أنا ما أنا أنا أغلق ساندي أصلها واي أفعل شو أخو جرمو واي أنا وأنا رمني إينا دولدها وقوان سيئة صوقها هذا من كان صنو إينا دولد كمين نقطع دولدها نعم كمين نقطع أنا وأنت كوائن الدولد عبد الله يوسف هو إني صمالي أحاضر سوالي على أساس كوس مع وايد البيت. دول كنا قاعدين تكو قبل. ما كنا نسوق عنقله إنه من نمذج سوالي أساس كوس سؤالي. واي. أنا فهمني. واي. لكن من كانوا أنت سينلس لجيران بمرربين. واي. توبيان كنت قال. قصان كل شيء. واي. مركز كهر. أنا جد أنا وص عندي يقاش عندي يو شو مسويه وشركة. مركز ما هو ده قبلنا حمار. إسكوسيد وفرين. مرك إسكوسيدي أيضا قديم أيام سوق عامي عنق عامي أنا يروه وروه نادف عنه يعني اللي رشى عبد الله عبد النور شو الدو أصلا وسوق عنك الله والله وأنه أدف عنه وأنه أدف عنه أدف عنه والله واي مرك بعيدا كنت محايد لا منك إذا ما كنت كده وأنا حرفنا كده تقوى تقف على أفضل كرا وحبل على كرا لهذاني واي كنت نيافر إسكوسيدي والله مرك حمد كنت أنا أفرت إسقويس عن لبا بابور يصد الله نقيبي وقايدن عاق توتان وعن صوقتي وعن كصوقتي إلا درمان توتان أبقى يصد الله كل قلوب وعن صوقتي توتان إسكو نوع على ما إستو مركز تطبار نوار نوار عن قاروة توتان قاربو غوستا توتيه مركز أموان إلي إسقويس يده كو غالبي هي تطكا تجا، بعد ربيع طوانك هذا هو عسكر درس ثانية، أيضا كان ربيع طوانك هذا الله كينا، مرك أيضا هذا نام الله، بليس كان وحى هايستا، أبو تيبة، تيبة هايستا. واي نك عاد مركز دم يسكر عدون ثانية، قات كي أرباس أتكون دقالة دوت الحبر. أنا كنت درس دون، هاي. وأنا كنت درس دون إنه حتى نك كبر كنت كذا، نك اللي راه أبوك. نك إلا سواق بتوك أمري وعسق وجد ورياش الجبانيس نك سواق أمري سوى تليه بليسك
عتيبة هذا هو تليه يا ذمر واي مركب عتيبة أب عقبة وتليه صلي وقع وويه صلي جدا ساعه واي مركب عتيبة إيوه والله سوى صلي العقل ودي مركب عقتي إيوه أيضا كينا القيدي هو كينا هذا نهاية هو بضم إلى تريه كين طلع هذا نهاية أروح عليه ممكن أنا في جنبين جيب جود كويلة في جنبريا؟ النجا واي شعرك ما أنت كله واي نمانكي مرك أنت كل صعف كرتين إلهي مو كتوا إلهي صيعة مش وحك وضيع قال نمان اتسامة ونوري الطعم بهور هيستا ونقول له يا شعب عبد الله شعب عبد الله وذاتك مجرتين شعب عبد الله عضاير ديرا شعب عبد الله من إيش ويكوي وهير دونا إيه أي ماشي جيه أشوف طور منه أبقى له ويوح كتوه معيان أكوش له سوى يقول يا طبيب بك ما تكتب واي أما شباب هالنقطة أما شيخ هالنقطة أما وحكي هالنقطة سوى ما لك بالك أما ما يك ما تكتب واي أنت ويرين إذا في جنبي أنا سمعنا إنا وحربنا من كاس هنا ما بحكي شر وما رك تحكتو ذي كوا أرتيش الشريف يوتي ولا إلا في المهد مرك هو جانك شخص شريف جديد معانيه أنا هنا من جديد واي أنا هنا واي رواني ماشي يوقف صانو قدر ما أنا كله واي وأنا يا رب الله يا وإن جت خلص صاني روان ساسا ساسا روان واي شوف شريف أنتي ومرك لو شو أيار هذا أنا مجاري وحي ما وحي ولا وحي واقع إذا كان جواك أنا يلا فتنو أنا سنان ديار صني ويوا في شلمي شوف شريف وقاطي أف جنبي أنا هم ما ضحكة وقاط إلا توتي أنا بي يبقى أنا بي أنا ده وش شيء يقول سيدنا الحيرة توتي إلا بعه وش شيء عايت إلا بعه وش شيء وعسل وقية إلا عايت يا بعه ما كنت أبها توتي وعيت إلا بعه يا بعه ما كنت أبها يا عمرة شريف عمرة لا ما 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 واي. لا ما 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 يموت هادية وأنا الغم وقرا ما وا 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 كش كرا شكا وما كرا روح هذا أبى أقول كده أنا لا يش كرا واي شو بسرب وقاطي خليه يقف جنبي جنب وين يقف جنبي هو إنه أنا جاي ما أكون رئيسي مركز أسير قدومي على قد إيه سكست هذي اللي يرو نوم كي سقي على مروة المي اللي يرد حلو ما نقول كرا ما ما عبوك نقص سوق قالي وأوري مان دمان مركب وجدنا إيه جروب كيسال جدنا جروب كيسي وعلي هذا الأيرو وهذا سلام على حسن أفرح لي رأي كوا جروب هوا بدين مركب سوا هوا وهو الجروب فايز كده يا لكن رقم ما أنا دار مركب سيد إله رقم ما والله يتقوس على كره شريف يا أنا قريبي مركب هذا ما يشود يبو حتى يلا شغال عليه والله بالله تلا هو صومنا عليه برتك هذا جرب وأنا أقول لك كلسون أنت لقى فوق بتمرك هذا بقولك ما بقوله هذا يجوا هذا بحر الله ويه مين هذا هذا وعمر بين التلاع إذا كان كدكتا ويجي من مرك هذا النحوية وح كشري ديجا كشري ديك ودور جوري ضد المية ويودي دور وريا قبل كان يقول هنا من ضد المية والله أنا نهيني مرك مرة ما يقول نحن يلا وين ما أنا يلا جسي هذا المركب ويدولني مركب انقلاب ساسقف شلمن انقلاب ساسقف شلمن هو قرمة شخصي المركب كلا قرب حدين وقاعدين هذا لوكله إلا حد إنه يهم ساسقف يستعملها وين إلا حد ومركب إمارات كأداء مية ولا ليه هاي انقلاب أجري وحساسه أنتوا إمارات كأداء سو إماراتكم بقى واحدة أجري نسوي ما يوجو لأنه مش مركب شريف ما شو اسمه مركب وين مركب أبو عتيبة مركب ويدولين ريال دولي ما أنا رابين يسنجن يجري دولي ما أنا خبين أي يسنجن يجري مرك دولي ما كات شقكم على هيك داينون ناي طبيعي كردي أما ما تصور وسيرك وانول يا وإلهي ما هتس وحن قاعد صلنا التوبيان كلا يعطيك العطاء مرة مرة يوم مرك قاعد ست وثير وأنا ما نسب قسم وسير قريبا وما مرهم كل يوم واحد أنا وحب بربريان ما أنا يوم حياة يوم مرة ما أنا على استعدادنا وأنكو إرادنا سدوا ربطة وضنك عالم سدوا ربطة وذلك العالم قبلنا ما مولي
إلا مريكك أن دونه وفوض إنه هذا المال ولد عالم وين المال ما والروح هذا ما تعرف بلايك ولد عالم حيل فوضه فوضه دين تقبض ما يتعرف فوضه إيش هي دين تفوضه قبضه إيش هي ونن دين صلاة ما بركة دجال كي توبي ساس كسوق لي أبي قال وحلو كم عاد لهين اللي توبي عن كسوق لنا وطنك وراها وعن كل ريم مركة أنا يا مسؤول واشر لي وعن أو مسؤول يتوبي والدولة تعال خلنا وانا نجلي يتوبي أنا وما بردك كمان توما كارت منه دي هذا ده قال وضعتا أتلري وضعتا تنجي وضعتا تبيال وضعتا شو هالجاس عوكا يبيته ما أسيو تكلم عليه وقام يرتيك منه وقام يرتيك منه إنه ما إنه ما قال الله يا ورك عندي لما كان أنا عدوتك صار ما فين دلك يا أنا هذا نفنتريه أن درمه ولكن إلا حدود كسونا فإنه أيوه ديك بعي بعي طبيعي هي ما دونه مركز أنا سيد ديك بهم إذا كي هو كيسي هو بكي يجا وده هنكرن هم راح تعدي أنا عوك صبعا أنكروا ريم أود نجد النورات مركز واي وإلا يسن ما شيء تقال ومركز بس أنا كنت ما يطول مركز ضمبة وأنا تقال كي معك كنت فوق دقاقة بلا مرة أنا وسيركا وحرين ومركز سنة في الدولة واي جنرال عبد مركز قيبتنا وقالينا مقالنا مقدشو إن وحباي نحدي إنك سعود يسات شيء يسيد محاكمتي كربا لقاها لكن قدها وحباك كر سمعي سيدا أمرك لوكال قادنا فوضنا واجرتي مركز درين توقاب كدتكو أي واقع تبين أيين أدقي أبو عطيبة إسكو دعي أرى اللي حر تقاب بل قصدا نوو شاكي أبو عطيبة وحسور روي ولا شيء مرت قاعد كله جوج يعني مع شو رضى الله كان النهي إنه الكسوة ريجي في لا يعرفني ما كنا الكسوة ريجي وحاميري وكذي قاعد كله جوج لكن فرسالة عطوا سعطان لو جوج ماي وحن عارفين تعاون مصور وين لو جاين تعرف وأنا أشتغل في تطبيقات كينجر وأنا اللي قاعد إن أنا اللي جوجي على الرما قيم من أبكر النقطة مركا أرين تاس سيد سليد هو اللي جوجي كرا أنا أنا قاعد بجوجي لما جوجي كرا بيلك إذا تكلم كوهر أو كواكن حبيت الضلال حتى بيلك مين بحيو يا أنا قاعد درس نسيو أنا شغال نسيو شو جوجي ميسان قرب ما نور دقي سنة تتكلم يا شو دارن وياه كوا جاتك سود الشيء ودارن وياه حتى إن شاء الله نسيه قند ناس نسينا قيب شلون نسينا قيب ما نسينا إنه يبرك يسوع كلا قيب ما نسينا إنه كمان يسوع كلا قيب من الرجل كي يسوع كلا قيب ما نسينا حتى هذا حرام فريسة قبوا حرانة ونسينا يا شكل حلال أنت أقول له وأبوك هو الروح. واي. شغال عن سينا. ما تقبل إسا. هو أقبل منه. لكن ما كان أتصلنا. صدم ما مظهر نفسي. والله ما ينبغى. كورسنا. كورسنا. واي. هذا الله ما كان دين بإيمانه. دين بإيمان. واي. صدم كاس ما مظهر. والله ما ينبغى. أنكو أروح سينا. مرة طعنا قلت تينكو سيو. كل عقد عقبته. والله كورسنا. كدي بلغوا. هالشيء سنا. ساس أنا هو بلاني عطيه بجدك. شاس صدق وقومي مركب عطيه. والله سابس أمره ما. والله. وجوج. ورياحه أمره هذه وقوقهما. درجة اسمه حياة مركب. واتليه بليسك. واي. تليه بليسك. ورياحه أمره جاتك هنا. وحنما لها مسروق وقال لك إنه نضحك قال إن كلام آخر. محل واحد لي مركب. تقول له على قاتك اللي تشوش لقوا. ما لك أتك. واي. ما لي أتك. مرقاتك ولا بدوي هذا ده كان هيشيس كلاك شيء أو دورد مقعد كلاك شيء محاكمتي مسؤول إبروي كاكا حبوا كم تنا مرق وحبيبي أصلا أنا وش أقول له يا شيخ أصلا غير لازم وأنا مصلحة جال لكن مرق وحاجة ربما لا دقي رأي هو هو نجده هو هو نجده كان تقول دقي نجده هو هو الآن ورنا ما كان عندي شيء كان والله فصح وقت جودي والله ما لقى لي ما نور استرتر بلا جافش
محسوقواي المركا بلنت هاد كشل محادة الجرا سو حيا إنه هاي ما يه أبو عتيب محمد إنه هاي جاي دول الناس لا جاي نذا نلينا وانا بعيد وانا دي بعيد يعني ويدينا يعني أنا نروس عم يانا وحنا قلنا مركا محاكمة حد يعني توبيان كودن كسوقري لهين إذن كايس فرصار لا يا ما بنت يا رانا هم بالهدي من مالا يانا دي جنس كابلي واي إذن كايس كسوقنا قطرت أنا عشت مع أنا هذا ولا يفني بي إذن كي والله يقع هاي حجكو من أضاب الربط هذا لا ما هو في كان وسكتي واي مركا قطر كلا جوده كسعود قطر كلا وعاش سعودي كسماني لا يعقب صدي أنا ما يندر نكسماني ما نندر كسماني ما كنا ما كتشوفي برأيي هل كان هذا من يلا قلنا وقال قاعدين ما هذا كيف بينا يا هاي شو رأيك من هذا هاي محكمة ذي نال استد قال كي نقول جري قال ما ذي نال غيب صدي وقال قاعد يلا إن ترتيب النبض لو تري هذا ما كم ذي ما هاي يوم وما بروك اللي جي بس ما كم ذي ما هاي يوم واي واحد هيد مركي اللي دلي نك اللي يراهذو عيرو ولقود دلي لوس مرعب قفك جوه الرجال لوس مرعب تجا إنا تعال شيء أنا أنت ما جرتها أرت لوس مر أنا أرت مركي اللي دلي المرة فنجونا رك بدل من مرقع واي أنت رك بدل ما كنوا لي هذول هذا يسعدوا وأنا جاسمها لا عد كائي وكم يدي هو سارة ما مر عوريه نقاطك أسوها وعكمل الله ما عرست عمر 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 حاش عمر حاش هذا عكملها الله مع المطر اللي راح عكملها وعكملها وابني وابني لو سمر لعب تام بويس عنيبة وعكملها قاب عني أنا عكملها نكت تجيب لو سمر لعب مركي يجوبي وتوك صوبه وقاب عني أنا يا ما واي قاب على تري وقاب عني واي هبينك نك اللي دلها ما أنت كوري يا مين كوري ما أنت توتي قلب توتي المرة واي البرف مو توتي يا مين ما يسيه المرة أنا قاب عني سامي ما هو إذا كسيه المرة ولو كان المركز أنا يا ما مولي مقاومة يا حيدة أنا يا حيدة واي مركا أيوة عودكم على هاي شباب آدم iyo godane iyana was ku dhaceen oo markaa sabar ila markaa la yaba waa aan markaa iyo anaga iyo waxa isku socda heshiis oo ah heshiis oo ku heshiisan oo naga mid noqdo waa oo ninkan tuuga la iska dhaceeyo ninka la bilaabay meesha loo dhiibay oo ku meel gaar ah ninka godane godane waa ha waa ka degdeed markaa waa ka degdeed baraw أنا مركي دوار أنت اللي يسميني أسمرة أنا سوني مركي أنا سوني أيوة هي دي البحر أنت وهاواي جوداني بلاد أفغان هذا العيرو أبو مسلم سكرو أبو مصور شروبو أبو مصور شروبو إنك اللي رادو داينيلة إنك اللي رادو فات شنطلو ما تكرتاي والله بيطمن ما عمره ده أنا سوتي أنا يا سيدنا مركز ترتين سوون. واي. هبين كثرتني أقول كربو. أو عم كروا هاتين منافقين بلادينا. منافقين بلدتين بلادينا. وأنا أول أقبل الله من البرين كا. تذكر ترى هم البر عمل. إلى بيت سن سودوين. إلى بيت سن برين كا. بلادين بلدتين. روا هاي عمر وجو. منافقين بلادينا. مركز لمن كان. هل كاسن كل فرطين؟ هل كاسن كل فرطين؟ واي مرهنا ما مركان ما كان الأول اللي كان مركان وأنا اللي دري ذكر واي لكن سؤال ما يدينا نطقه مرجعها سو كريستي مركان ها مركان يدينا نوريا هي ماشة ملك أنا نقول كمان ولي أنا شاء الله سوكل مركان دوس مرهب يا قوام على تري وديكوري ها وكولا مركان نوريا إيو أنا وش شيء أنا سو كرت أنا إيو ليش تسويها ين المدرة اللي راد جو كده كان قال سلام صح وهذا لو يك عنك قارن يمكن قوي وعندنا نمان كده وانا لينا يانا سعيدنا نمان كده ما لينا ما يعير هلاينا وانا لينا يانا هذا لينا وانا لا يا قال العك قاتينه لا تكون موجي إلى يدتيس إلى ين كم كان قال الناس كده
مركز مريم كوسون ما عمل آدم مركز أنا يقال الله إيه نمك أنا لش الله موجع آدم صدق وعن كرم موجع لكن أنا واحد أقولنا هاي آدم إيه نمك ليس خفتين آدم نوع هذا حريف لي مركز قال حن سل هذا نمك عصب جوجس وعقدان أنا سل هذا صبت أنا أسوي مركز كم تاني آدم لدي مركز لوس مريم هنوس أنا إن هذا اللي أنا كنت إيش إنه ما أمر الله قد يسوع ماش ما أمر الله قد يسوع قبل الله ده الله قد يسوع ما أمر إلا بس مرد والله إلا قارك عيو إلا ما ركتي إلا بالذويني إلا كل واحد يمن دع على نور مركز الله من دع تصف يعني أو الدنيا قبل هيلا نور أنا مركز إنك تيجي وحواي قابله أنا مرك أنا قا إيو نكلير هذا الأب رجعنا نكله نكلير هذا شنو هنا مرمد طبعا مركز إسلام مركز تكتري دكتور مالك تهبين كله هبين كي هبين كي دارتك رائع ها يضع مصن إن كرمريش ونرجر نقولي كتير دارت هذا أنت أنا هبين كان ماشكو بارني صبح يان كتير هبين كده بقول أنا كوي يني ما عندنا ما نوصل رأبته واي مركز دلك يسمح حاسلة ذا حل قاسي لقرا حليه اللي دليه ومركز كلفورتين الشباب وجوده هسه مركز الشباب وجوده هذا إسقار الجني يا إسقار الجني ولي هذا صعب يا إسقار الجني سوك أفلام قاعد يدلي يدلي وذاتك لما سوي دلي أيا قاس منا تركي وقين قيامة يسوس ما إيه أيا بقف وقارجيا وإسقارجيا مركز نمان كانوا أيا قد قيامة يسمعين وقين مركز أيا قاس نكرة نبنيه وقارجاه نبنيه وقارجاه تاسي سقارجيه رجي الشباب كأتقيدي مركان صوفير إنه آدم عيرو مركان فير إنه نكياها جوزني أحمد جوزني إبراهيم أفغان نكيل ليجا عرالة رجاس رجاس شعبك ورماي ها عرالة آدم ليجا جرا مديران هذا بعضوا شاف رجي ورماي هاي برضه بلد تشكيلي قواس واي رجاس أكون تقول هاي من مثل دول دول استاكتو وحيابها عدات كولنتين هذا لا نفس التين محاكم مدها كنت أقول بلا ولو قدر أقوى هنا أنا أرد أرد قدر واحد أسطوري أذن جيتو من أسطوري هو وقبيل استا تتتورين هو من تتتورين هو من دانستان هو هاي محوربي من دانستان هو ما حد كتري وهم كتري وحاسويني أنا يا هي إنك نتا يو لديه جري بدو شارة يا هذا الأيرو يا أصغر يا إبراهيم أفغان يونيك اللي إلى ذو فاتشونغ حمرا نسوون المركز أم حرارة يصير وضيال كوينا مركز باللابا وعن إيري نمن كينا في روغوي لبدي نن نندرع روغوي ولسكا هلاك هذا كوفر والعقرش كان أنا بحاء ماشي اللي يرى هذا قلقلنا وحاجوا إنك اللي يرى هذا أطم أطم للعيا مدر عيا مدر هذا يكون وحاجة بحاء نند كيانا واسمه وين هبينك هيكون جوابين ما هي ماش أص وأنا اللي يقان ما تيكر ورانا وانا اللي غروي اي واكون سنلو تيكر سنلو تيكر غروي اي واكون وانا اللي قال غروي اني واغني عبد الله يوسف ينك اللي يرادو داير رياله حتى داير رياله مرتد هيس مرتد صدينا عبد الله اسمه مرتد صدينا واي مغلا او فاتشن قولو وحا كنول او انت نوو فاتشن قولو واي حا كنول هنا جوزني وحليها دد ودليل لعو صار دعي وكسو عري وقوية. آه. سيدا سوق صقر حمر. آه. مرك هرجي سيدا تجوا ومشي يكر الدين ميا. ميا. يروح ربك كمان عليه. وما صعضه وما صعضه. واي. ورهتان هو الروا ما أنت. قولي أنا كل وريبي. هاي. وحوضنا كان. وربي مرك. دت كان دت كان. وانا على دوني. طالب هتات أصي في الصدق. ونمن كاسي ما ركتي. من مرك أنا هرجي. ني سودو ديوانكي هو يلا عرصا وسلكي سوكا ماركا قا تو اكا واه
قدني هرين كي ست حالان سنة ضاو أنا هاي مركانو ضاو أنا أبويا مركو عارف إلا يقعدو وانت الله يقعدنا هاي مركانو يا جاسم وعن كوري هبحو ابن الأفغان هاي أهدو ماشي هبين كوكدو ميضو عيد هاي هبين كازم ماشي المهنية ناقية هنية أجرة والله واساس والله واي والله واساس وما أنا واساس ونقين المينين واللين يا ذيكو قشة وانا صوت الله غيون الله أنا المي عقيت شو المركز متقام برعو إذا أفغان الميز عقيت مركز إنك اللي يرى فات شغل الميز عقيت شو برعو قل لي هيا كقعي ودرين كارس قربوكو قال مركا إن دتكين إلا الله يلو يمد مركز قلي دونا مركز وحكي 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 مركي حويا نبدا ديدين أدرين كقعي وأنتقي دونا وحكي عن عشك هذي دونا ويفكين بي دونا ويتلسكي غبصة دونا أنا إني إنتي دي مادان عاد مرتق لسان أو إذا مبريهن أو أسرع بقى وصل سدى يعلن دلك يدعان كوكيم إن إذا كوسدى يشان سأكون عكرت أنا أدرى لما أضرب وانا هي ورد نواي لما أضربنا هي وهي هاي عضم بس كمان نتواصل نينو تتكلم عنك وفرت أسمان نفهمك أضرب كلوانا هي يو إن هريس كده لأنه ما أنا دنيني مرر بلا وكل لعني مرر بلا وكل لعني لكن ايها حبطة بالله بالحار ايها مركز اني باللعوان قولوا لينا مركة تروقوية هذا وحيرا هذا عرورتين يا جوكتين المعنى ماشي اصلا وراني عرورتين واخيه وعسى الصوال ما هي ماشي هذا مراسا نقولي وريات نقيس نقول هرقيس اتوبيانا جوه الساخ يهود شكتها جوه عرف الله شكتها مريكنا جوجا انجليزا جوجا جالوغنا جوجا حنا ناين ندهو دغال كلي كو كوكوبه وانا هلقي سادان وانا انا واللي قلت ما هبين كلا ولا انا هبين كلا ولا هبين كسد هذا اللي يسول وانا ما غيا وبل الله ودوا وسيرو ها هذا كي صوت تشكيلي وان اتوبيا حق هذا دغالك وين غدا اتوبيا وأنت هالك صلاة، وأنت هالك ما، ولا اسمع الله كلا هذا كوفرت، ولا اسمع وأنا هالك كلا هذا، حنا هذا هالك ما جات كوكونية، هذا كي، هذا قدرت نواجه تامو، إن هذا كي، أي هذا العكسي هذا نأتوبي هذا، تقالك أسعى صلاة أقون، من يرى خيرنا الساقة سيهوش أبابنا، وابن هذا الحق بقول كنس. وارنتنا وأودي لو أنا مكت وأسرع مني وأنا صلتك إن قرآن قرآن أنا توبي كجلي أنا جلي أنا إيش شنت ولا ذا كم مرة أنا وأنت هذا وحول بقى تري بجري هذا هل قف أودي إني أودنا هذا ياد مركا مركا مكسر تقارك مركا كودا نكلا يرى هذا قذاني سد هذا ما دولا إيران أفغان نوحوها أفنان سوي ساقها والله ما أقال واي من أفنان وصاحب نوشيها كيسا نوحا إذنكو بركضتك دي ما نحتا قبل كذبو ويديسان وحقو صعدان بو ويديسان إلا يدرسة وصعدان قليل يدرسة وصعدان سوالي يجريبه وصعدان ويريسا ها وصعدان ويريسا تدوها ما يبقى كبايسا هدون البين دي ودتك دي والله إيريا وقت عدا واي قريه دي قرأينا واي مرك أفكار أدي ورد إبراهيم مركا نين صاحبك أيوه لا شاك يستود بعد معانوها لكن هذا الأمر كي هو قاعد يجري يو قينيا قدني أنا أجيني ستكو أحي وأنك سهر جيدو وأنا فهن سنة هاي أي وشيك مرك الدمر قدر أدي لدونا أفكار كيف تيس قدر أدي لها وشيك واي فقات شابورا نينك ليرا وبين بينه واي نكار وأنا نور وصعوه حول من الله هستو
حول الوسط ما حول سنة كما بيحكى ما كبيكا ما كبيكا بتبين زي كل هذا كله تاعه كله بيم وما محبس بتبين زي كل حد ها حتى ما محبس كل هذا كله تاعه أنا هو هذا سان كريب وين كله ما محبس يبقى الكي كله هذا بحاول أدليه ما حلنا الله ما أقوله حلنا الله ما أقوله حلنا الله ما أقوله ما ربي يكره ولا دله مركا فؤاد قلنا ساسوا واي هذا من قال ليه نمو حاجة ما كده كريسة ومرايكا كاد وقبا خيال وانه انكس او مجنجي لي ايه انو افغانستان وحكو صوبرتي اسلاو وضوطة كريسة حاجة ما طولك كان هوا ومالكتي ضدك جعل ومالكتي انا وحليين جعل وانا لدين جعل وانا لدين جعل اوه الله نحرست من كل هذا جنرال قلال أمين الله وسوي جدوس عمره مركوين له قلاو شكت من الله عليه جنك تقول وريه ما أنا ما يدك دعها أسيء من اللي رادو أن من كل اللي رادو قلف على لاسنا وريه ما أنا ما يدك دعها لنا هذا كنا ما تدخل منو دقيسا والله بالله تلاه دي قال بتدي الكتب دي دعها أنا ولا يا راعي وحال إيش يعني مركي من اللي سوى به شنطك يضون كسومة كتب شنطك كتب كسومة هذا المركي من أوه يعني هش الله دنا هش الله بدك الجعل أوه حنا يو كتش الله يو إصلاح إلا اللي هلا ضد كات حنا ضد كتش الله يو إصلاح ضد كات سات اللي يلا ضد كات ما هو مرض اللي يلا صحمة واي مركي هذا النزاس واه aad iyo aad arinta marka hadda waxaan joogay shabaab xaaladooda maanta wad aragtay waxaad soo ogeyd nimankan heerarkay soo mareen inay sidan ku dambeyn doonaan oo dal iyo dad iyo diinba la burburin doono oo sida aragtay xamar iyo hareeraha noqon doonaan ma ku muuqatay boqolkiiba ilaahay amarkiis ha xasan dhaar waa magala halka aan la joogo aan magala waati culimadu tinid markii shaqo sharaf madaxweynaha noqday يقول قرطة والفريستان أي فبودين وأنا أقول شيخ حسن فضاء علماء أنك أظن شعبنا أنا أدرر واعتبريني المانت يا نمك اللي إلى هذا كتاب قريب من الحكم ما نفرنا برلمان كان يقول كتاب كان سيدي نمك أنا بس كده وروا نو الشيخ هذا الشيخ هذا وقاي كل ما ذهب لك النمط لقيسة دوبلي وده تبولو أنا بقولك صوب عنا يعني كيان عبد بلاء يسدح فار مرجع صوب عنا يعني ما نجحتين وقت صفرنا نطيه مالين كيان كي واحد أنا بقولك يا ب يا بريه ده نروك يعني وعلى واحد قال نروك أنت وقولينا لا بقى وحن حسن تركيا ينهل إلي وحن وحن دينا إلي سدح فارو قد عرفه يبقول عدالنا عبد بلاء وين ست تحديثنا روكي نقري أونلاين يا باور كني والله دوبلي لأن يكون لي مالك سوا كراين أبو بني ما والله والله يا لهم كراين ست تحديث فعل يا باور أسبايا نشاري ونسي باور برندت كلا سوا غبطي هدي اللي راح أقوله الجوم إلك تاني ما يب إلك هكذا جاهل أركيس لوكس يا أتصل لوك ميسا هذا هتقول ما كسر دون عنك كذا أنا كذا جاهل أركيسا قالوا أمان تاي نك أنا بقول لا كجهادي أنا ولا ترى لا كجهادي نو الله مركو مجلس خالص طالس المان حسن يا رجل نجوم حتى محله وقف شوف يا اللي حتى حاله محله يا قبنا كره حتى سوق بتسرع حتى أريد وعدك ته أرتا وشركة دار والله والله سو صار إن شاء الله صار والله لا مين سؤال يسد عن بي رجعت تصدق يا الله واي غير تاس والله سو صار صابت وسد حشاي من دمنا بورا ما لك مونتا طوري بطنطان مالي انتو يبيانا مالي وقفي قبل كينا والله ترينا تاسوا لك صواب ولك حقا الله يصوم راه روضا هما دو يبطا ايو سندت قارا لك حقا الله يصوم راه شاك مالي ماشي قولا انتو قولا هيدا لا جيت كاس كينا ترسيرا كبحا إلا فير فير وي حقا كايا إلا كوني برو إلا دي مقعنا بلد حاول
نا ميرا قيمان كده قيم تاسدات كوجرا قانوا استرونجي قارنا توسادو شاو كم غني هاي إن شاء الله جوري وقمان وكلنا ونبورنا وله بنان وله هاي دون وله هذا هو ريال في عنا واقع هذا لكن طبعاً سنو تبوينك طبعاً سنة واقع هذا اللي هو قدر طبعاً سنو هاي ما هي تصفت وروك وبور ماله بنان ماله وتشنجو شقة شقوة نك كوجرا لابد شن بقوله متقف كوجرا مجدي دوك شو تبغى يقول كوجراني مرك ماشاس وكمان يدك دوران ماشاس وكمان يدك دوران كده دوران أجبوينك أتيات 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 لكن إن شاء الله غيره كتير دولته يا رب أنا بده يا بيس وحبينا يبين نسلايا إن شاء الله والله يعطيك على آخر دتك إني كبرارجان أو أي حنون كفلن وجاري أي كتوسان أو أي دني مدد قنصان أو أي وحن ككعان ويرهذا نكد ابن هو ذهنا داعي ما جاري بيكون تحلقا دتك والله فين حلقاس لكن فيني وحمرك أدل كهر إماه وكيف يعني تكون بدل أنا هيستوى أسكري وبارها وانا و و و و و و و و لا لا شو كذا جدك وكلا وادله برضو نفا أسكري شاف هاي صوت أمان مرك هاي صوت أمان مرك أصل إلا دوم بدل الحاجيو إن إذا كان الحاجيو يا ولا لش كلا يلا دريرو وضد كي حبذا يلا يلا دريرو أصدام حسن شيخ ماذا وين أصوم عليه لا الله سي عمر لله بعد الرب سيده او بالله انه والله يا كويس واحد لله هذا شي بالله هل ادلو انا يلا اقبل ديام بحا يلا اقبل الله عاد اللي قال لكم اجي دين دين تمر لي اي واحد ظروف بدل لا ديام بحينا ولا شي توغده او ديام بحينا قف قف دلبا يا لغي يل اسكرت والله الله يو قف قف دلبا والله الله يو قف قف دلبا والله الله يو أدي سا أسكرت الله وأنت بروحه بيني تلا سو بنيسك واجي شيخ شريف أسكرك اللي مش مقالجر قولي هدي الله بارا خوف كلاه ليه ترني سكالة راع بنا كنا أسكري أستاجي ترى أسكري وحصاب بارا ألا باري ترى ما أنت أنت حفظ خمس صلاة وعلى أستاك قال منك تشوف ما أنت هاي استا ترى في له حمر كله تمر في له يا راوي لين انت سو ملايين دولار هست جوج من جوج جوجا حقك سرق الماء اديا وانت صارك واسوا انت لا لا قادو غريها وين لقى اليو نك مشاركو قاتوا لي قاد وين سو صار حساب الملك ولا يغن مشاركو قاد انت دي دروا والله قرن كره وانت سلام كوي والله اقول كره وانا هست انا هلاك بالله حساب الملك نك سو صار اديا ادوا با اسكري قبلا اي تشالنج iyo wasiirkii ninkii Soomaali Hassan Sheekh aan ka codsanaa xisaab inuu nagu soo rogo hantida ummada naga eliyo aan ka codsanaa General Mohamed Yusuf Siyaad inda cadaa iyo haa barnaamijka martina waa hadaa wadayaal oo kuma sanadeen daawashada barnaamijkan intan mar kale kulmi doono waxaan leenahay nabad gal waasalaamu alaykum waraxmatullaahi wabarakaatuh General aad u maasalta si aad mar walba u hesho barnaamijyada ka baxan oo aad u dhameystiran waxaad u baahan tahay inaad rukumato ama subscriber ka noqoto barta YouTube-ka adiga oo markiba heli doona barnaamijka markii aan soo gelino waad ku mahadsantahay ku xirnaashaha hanoolaato taageeradii nu wax weyn bay noo tahay mahadsanid